عاقل بلوچی میڈیکل دیم پہ دیما جو استیں پولیس اسٹیشن موجود ایں، جو کہ ای ایریا ءِ جو استیں ذمہ دار آ وتیں کہ ای ایریا ءِ تہا چی بیگا ایں، کجا مردمے چست کنگا ایں، آرا جو استیں ای چیز ءِ سرا کمو چارگ لوٹی۔ آئی پولیس اسٹیشن ءِ دیم پہ دیما عاقل بلوچ چست کنگ اور برگ بوتا، آ گوشی من صحیح نیاں۔ اور دومی ادا سوال چست کنگ بی کہ ای پولیس اسٹیشن جو استیں فل، ہمیں پہ سمجھ کہ دو قدم میڈیکل ءِ دیم پہ دیم آئیں اور آ گوشی ما صحیح نہ اوں۔ اور جو استیں عاقل بلوچ ءَ اگاں گناہے استیں، بیارتی وتی عدالت ءَ گوں ثبوت ءِ گونا پیش کنے، جو استیں آئی ماس گوار جو استیں سجہیں ای گپ ءِ سرا راضی آں۔ تو آرا سزا دئے، ہرچ کنے، بلے آئی گناہ جو استیں ثبوت ءَ بیار وتی عدالت ءَ پیش کن۔ عاقل بلوچی جو استیں ماس، آئی گوہار، آئی براس، ای رمضان ءِ روچا، ای مبارکی روچا ادا نشتگاں، تکلیفیں حالت ءَ۔ ای جو استیں آچ مرچی مئے سرا اتکا، باندا شمئے سرا بھی کیتیں۔ اگاں مرچی اما در اتکگیں ادا روچے سرا ذلیلاں، شمارا بھی یک روچے ای آچ کیتیں۔ شاہی شی شتریں بیائی مرچی امے گونا جوائن کنیں، امے گونا ہمراہ بی، ہم کوپگ بی، امے بلوچیں براس، تاکہ اما جو استیں وتی بلوچ لاپتہ افرادانی واسطہ ہر گسے کہ بلوچی چست کنگ بوتا، مائنی واسطہ آواز چست کناں۔ حوالدار باب جان جو استیں عاقلی ناکو ایں، آ بھی انچو چست کنگ برگ بوتا، آ تو یک مطلب گورنمنٹ جاب ءِ تہا بھی بوتا۔ اور جو استیں ضلع انتظامیہ ءِ نیمگا مارا خاص ریسپانس نہ رستا۔ آئی گوشتا کہ سی پیک ءَ پچ کنے۔ عاقلی ماس وت گوشی ما سی پیک ءَ پچ نہ کنی جب تک شما عاقل ءَ بازیاب نہ کنے۔ آ جو استیں امارا دگہ ہچ گپ نہ کناں، بس آئینی مین گپ ءِ، مین ٹارگٹ ایں کہ شما سی پیک ءَ پچ کنے۔ عاقلی ماس گوشی ما سی پیک ءَ پچ نہ کنی۔ اے جو استیں رمضان ءَ اما سی پیک ءِ روڈ بند کرتا، اودا بس والا ہرچ جو مردمے کہ آ جو استیں دھرنا ءِ تہا پستا، امارا آئین واسطہ افسوس بھی بیتے، امے براس بھی موجود، امے پس بھی موجود، بلے ما مجبور ایں، ما مجبور ایں مرچی روڈانی سرا در اتکگیں۔ بلوچ کدی بھی یک لوگے شی دومی لوگے ءَ نہ روت، جب تک آ مجبور مہ بی آ در مئیت۔ اما مجبور ایں، ما وتی براسانی واسطہ آواز چست کناں، بیائے امے گونا ہم